مان توکي ڳولي ڳولي ڇتو ٿيو آن، منهنجو سو رپيا تو ڏي ها، ڊيلي چئين ٿو مان اڄ ڏيانء ٿو، اڄ ڏيانء ٿو، اڄ ڏيانء ٿو، انهي کي 7 سال ٿي ويا آهن. ماما 3 سال صبر ڪر پوء ڏيندومانء، غريب آن ماما، ماء مري وئي آ. اڙي ماء مري وئي ته مان تنهنجي ماء ٿوري ماريو يار، غريب ته تون آهين، تو الله ڪيو آهي نه، مان ته نه ڪيو آهي نه، منهنجو سو رپيو آهي يار، مان هوڏي ڳوليان مگسي چوڪ تي ڪڏهن ڳوليو، ڪڏهن سپورا ڏي، ڪڏهن ڪاٿي به ڪاٿي مان ٿو ڳوليان. ڏيندومانء ماما، جا 1000 دستي ڏي پوء 100 ڪٽ تون پنهنجو. وري 1000 وري ٻيهر ڏيانء، 100 پهريان، ڪتي ڪامورن جي رهي راهو جنڊ ڀونڪي وڃي بند تي. غريب آ. وري غريب آ. 100 به منهنجو وري 1000 به مان ڏيانء، ايڏو داداگيري. ٿپ ڇو آهي ماما مان. پوء ٿپ ڇو پئسا ڇو نٿو ڏين؟ پئسا توکي مان هل توکي مان وري پوزٽ کان تو نه ڇڏيندومانء مان. ۽ ٿپ ڇو آهين؟ ڇا فيصلو ڪرين ٿو پوزٽ خان کان؟ ها هل. پوء مان ڊڄان ٿو يا پوزٽ خان کان؟ ڀلي فيصلو ڪرائي يا چٽي تو تي پئي ٿي يا مون تي پئي ٿي اچ اچ. پٽ زور ڏي نه پران پٽ نمڪ حرام آ. زور ٿو ڏي يا دعا ٿو ڪرين پير آ وڏو. وڏيرا پوزٽ خان السلام عليڪم. وعليڪم السلام. سائين هٿ ڏي. ڇڏي بس. هن سائين مان. هن ڇا توکي ڪيو ذاتي ڪئين؟ سائين منهنجو 100 رپيو 7 سال ٿيا منهنجو 100 رپيو کاڌو ويٺو آ. مان کي 100 رپيو نه پيو ڏي مان به ٿپ واهي ڪڍي مان هاڻي فيصلو کڻي آيو آ. فيصلو کڻي آيو آ؟ ها سائين. اڇا فيصلو پاڻ هيئن ڪر پٽ اهو هاڻي اهو مار مصير ڪونهي ڪهڙي تاريخ ڏيون پٽ؟ تاريخ سائين اڄ ئي جان ڇڏايو نه تڪڙ آ اسان کي سائين. ها. هائو سائين. پوء ڪيئن ڪيون مشيرو رواج مان انڌو آ صفا ٺپو. اهو ته آهيو سائين هونء به انڌا آهيو مشيرو هجي چاهي نه هجي توهان انڌا آهيو. ڪهڙو مان تنهنجو گهر گهريو آهيان پٽ پنهنجو گهر سمجهي انڌو ڪيئن چئي چريو آهيان نه وڏيرو آهيان منهنجي عزت آهي چريا مان راڄن جي گهر ۾ در نه کڙڪائيندو ايندو ويندو آهيان. وڏيرو پاڻ چئي ته مون کي چريو چئو انڌو ڇو چئي وري وري ٿپ هڻائي. واتئون نڪري ويو آهي واتئون نڪري سٺو چيو واتئون نڪتو. ماء مري وئي آ هوش ناهي سائين. ها هاڻ ڳالهه ڇا آهي پٽ هاڻ ٿورو سمجهاء واسي. سائين هن مان کي ٿپ هنئي آ مان ڏي سئو اٿس. اڇا تو ڏي هن جو سئو آ. جي سائين. تون هن کي سئو نه ڏنو تڏهن ٿپ هنئي. ها سائين غريب. سائين 7 سال ٿيا آهن پوري 100 روپئي کي 7 سال. مان ته اڃا صبر ڪري 3 سال ٻيا ڏهن ۾ ڏيندومانس ڇا غريب آ. يار هڪڙي ڳالهه ته ٻڌ. سئو جي ڪري هن 7 سال هن کي ويچاري کي ٿپ هي غريب آ نه ڏنو ته ڇا ٿي پيو ٿپ ڇو هيس. سائين پوء 100 روپيو ڇو وتئين مون کان غريب آ ته ڇو پئسا وتئين. يار هاڻ ڳالهه اها آهي هاڻ شعر پڙهان هڪڙو. نه سائين وڏو ٿي ويندو ابو. ها. برداشت نه ٿيندو معنيٰ گهڻو وڏو برداشت نه ٿيندو. هاڻ ڳالهه ٻڌ، فيصلو پهرين ڳالهه مان ڏنو تاريخ، هاڻ آيا هو، هاڻي ڪيو ته غلط اٿئي، سئو جي ڪري هن کي تو حيا ٿپ، او هاڻي ائين ڪر، سئو اٿئي؟ ناهي سائين. سئو نه اٿئي نه، هاڻي هيئن ڪر، سئو صبح نه ٻئي ڏينهن ڏجانس، پر ٿپ جي بدلي آ ٿپ. هاڻ ٿپ توکي هڻندئي، اهو مان وٽ فيصلو کڻي آيو آهيان، ٿپ هڻندئي. هڻندومانس سائين، ڇو نه هڻندومانس. ڏاڍيان نه، جيتري ٿپ هائي اٿس، ڪنهن معنيٰ جيتري هائي اٿس اوتري وڌيڪ نه هڻجانس. نه نه. ائين نه؟ ها. اندازن؟ اندازن. ايڏي نه، مري ويندو چريو با، ايتري هڻيس بس. ٺيڪ آهي. ٺيڪ آهي. ها هي ڇا جنريٽر اسٽارٽ ٿو ڪرين ڇا؟ چريو آن ايڏو هي ڇا آهي ٿپ ائين هڻبي آ مان ڪيئن هئي مان تون ائين آهستي هئين او ايتري هڻيس ٻي به مان جهليا پٽ لڏ نه لڏ نه جهلي سائين مون جهلي بابا نه نه ڦرندو آ اچي ٿي آ آ ديالو سور ته نه ٿئي نه؟ نه سائين. نه نه عمر ئي وڏي ٿي هن عمر ۾ ڪهڙو سور ٿيندئي. ٺيڪ آ بس هاڻي تون هل سمجهين سو ٿي 100 روپيه جي ڪر تون ٿپ آئي آ هاڻي ٺيڪ آ نه پٽ انصاف ٿي ٿي نه ڳالهه وڃي نه ها تو وي وي زور ڏيان ابا ها بس زور ڏي ٻيو ڇا ڏيندين ٻيو ڇا ڏيندين ابا تو وٽ آهي ئي ڪجهه ڪونه. سو ان کي نه ڏنو مان کي ڇا ڏيندين. هل ستو سان زيادتي ڪئي. ها. سائين توهان فيصلو جيڪو ڪيو 100 روپئي ۾ معنيٰ هڪ ٿپ آ. ها سائين هاڻي ڳالهه اها آهي ته هاڻي جيڪو الله چوايو. سائين. ها پاڻ پٽ ڪا ٿي ڇورا. ديسي 300 روپيا توهان جا. ها. ها؟ سائين سائين. 200 رپيا توهان جا سائين 500 200 رپيا ڀائو کي ڏجو مان چيو لڌم مان چيو اتو خرچ ڪيون وڃان سائين. مهرباني. مون کي ٿپا ڇو هئي؟ سائين 300 توهان پاڻ فيصلو ڪيو نه 100 رپيا ٿپ 300 توهان کڻجو 200 ڀائو وارن کي ڏجو. وڏي مهرباني سائين توهان وڏيرا ماشاءالله ڀلا آهو. يار سو روپيه ٿپ ڪهڙي حساب سان ڳالهه ڪري ويو سو روپيه ۾ ٿپ. ها ساڳاري فيصلو. هاڻي زندگي مان فيصلا ڪيا آهن اهڙو معنيٰ ذليل مان ڪڏهن نه ٿيو آهيان وٺي مان مونکي تون ٿپا کارائين هاڻي هي وٺ هي 500 روپيا. اما آئي. هل هاڻ مان هت 200 وڃان رات وڃان ها 300 مان وارا ٿو هل بس تر تر تر. 1000 روپيا ۾ رڪشو گهرائي ڏي مان وڃان مٿو. هل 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 رڪشو گهرائي ڏي. اٺ ٿپا ٻيون هڻائي پوء. فيصلو غلط نه ٿي ويو. ها صاحب غلط ٿي ويو. خود ناجائزي ڪري ويو يار هي ڀري هن هوٽل ۾ ڪو ٿپا هڻي ويو. ماڻهن جي سامهون بيعزتي ڪري ويو. مون کي لڳي ٿو ڪاوڙ ڪا ٻي هيس. ڪاوڙ ڪا ٻي هيس. گهر ڪا ته اسان جي پاڙي ۾ ته نه اٿس نه. ها. 120 اسپيڊ تي لڳس. اڙي مون کي ڇو ٿپ آهي؟ مون ڳالهه سمجهه ۾ هينئر مون کي ڇو آهي؟ هيڏي.